بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دا ݙینہوار ہے، 17 تاریخ محرم الحرام دی، 13 تاریخ جولائی دی، 29 تاریخ وے اڄ آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرنا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ این ڈی ایم اے ہک وارننگ جاری کیتی ہے راجن پور اور ڈیرہ دے لوکیں کوں، اوندے اتے ڈسکس کریسوں۔ کل والی ویڈیو وچ ڈسکس کیتا ہاسے کہ بندے قرآن پاک دے اتے حلف ݙے کے جان چھڑواوݨ دا سوچیندے ودن، گو کہ اوندا کوئی فائدہ کائے نہیں۔ کل ہک اچھی ڳالھ سامݨے آئی ہے، تھانہ روجھان دے ایس ایچ او ہن، بہت اچھے دوست ہن، اسحاق جان صاحب۔ انہیں دی سربراہی دے وچ عمرانی گینگ دے کوئی ست انتہائی مطلوب ڈاکو ہن جیڑھے انہیں سرنڈر کیتے، اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے نے۔ ایندے اتے ڳالھ کریسوں۔ ٻی ہک ڳالھ ہے پراݨی، میݙی نظر او اڄ گزری ہے۔ ہے شرم والی ڳالھ، ڈیرہ غازی خان دی ڳالھ ہے۔ ایندی تصدیق ہی میکوں کریسو، کوئی ڈیرہ غازی خان دا بندہ ݙیکھے تاں کیا واقعی ایسا تھئے یا اے سوشل میڈیا دی ایویں خبر ہے۔ میں او ڳالھ ہی تہاکوں سݨویساں۔ موسم انتہائی گرم ہے۔ کل خیر خوشی نال کوئی بارش اندھاری کائنی آئی۔ حبس ہوندی ہے، بے شمار ہوندی ہے۔ ہݨ سیاݨے لوگ آہدن، اے جیڑھی پنڈ کھڑی ہے، اللہ سئیں ہیں کوں پکیندا پئے۔ پنڈ ہی پکدی ہے تے بندے ہی پکدن۔ اللہ تعالیٰ رحم کریسی۔ ݙیکھو کیا بݨدے اڳوں دے اتے۔ اندوں ویڈیو والے پاسے N D M a, national disaster management authority, جیڑھی یعنی کہ خطرناک صورتحال دی صورت دے وچ یا قدرتی آفات دی صورت دے وچ خیال کریندی ہے لوگیں دا، اوں ہک وارننگ جاری کیتی ہے کہ ڈیرہ غازی خان اور راجن پور، کیونکہ کوہ سلیمان دے اتے جیڑھیاں بارشاں تھیندیاں نا، رود کوہی دے پاݨی ڈیرہ غازی خان کوں متاثر کریندن، راجن پور کوں کریندن۔ مساجد وچ باقاعدہ اعلان کیتے ڳئے کہ فلیش فلڈنگ دا خطرہ تھی سڳدے۔ فلیش فلڈنگ میں تہاکوں ݙس ڳیا ہمی، جیڑھا اچانک پاݨی زیادہ مقدار وچ آوے، اونکوں آہدن فلیش فلڈنگ۔ تے پچھے او پاݨی جیڑھا ہے خطرناک ہوندے، او سدھرݨ سنبھلݨ کہیں کوں نہیں ݙیندا، جیڑھی شے اڳوں آوے اونکوں چائی ویندا ہے۔ ہیں واسطے او لوگیں کوں وقتی مطلع کریندے پن کہ بھئی ٹھیک کر گھنو سسٹم کوں، اگر کہیں ایسی جاہ دے اتے ٻیٹھو تے خطرہ تھی سڳدے، وقتی جیڑھا ہے ایݙے اوݙے تھی ونڄو۔ باقی اے دریا والا پاسا، اتھاں ہی پاݨی ہݨ جیڑھا ہے نکلݨ پئے ڳئے دریا کنوں۔ میݙے کوئی رشتے دار اوں پاسے ٻیٹھن، انہیں دے گھریں تک پاݨی آ ڳئے، زمینیں دے اتے چڑھ ڳئے۔ ہک ناڑی پئی ہئی، ٻہوں عرصے کنے کائنا آیا اوندے وچ پاݨی، اوہی وہہ ڳئی ہے۔ اڄݨ جیڑھا تربیلا فل تھیوݨ دے اتے پاݨی کھولے نے، او اڄݨ رستے اچ ودے، او اڄݨ آوݨے۔ اگر کوہ سلیمان اچوں رود کوہیں دا پاݨی وی دریا اچ شامل تھی ویندے تاں خطرناک صورتحال بݨ سڳدی ہے۔ میں ہک ڳالھ اتھاں واضح کریندا ڄلاں کہ ساݙے بھراویں دے وچ اے بڑی خرابی ہے، خامی ہے۔ ہݨ حکومت اعلانات کریندی پئی ہے نا، تھی سڳدے خطرے دی صورتحال بݨ سڳدی ہے، بھئی محفوظ مقامات تے ونڄو پئے، اساں ٻیٹھے رہسوں، نقصان تھی ویسن۔ پچھے ودے ہنوں روندے پٹیندے کہ بھئی نقصان تھی ڳئے یار، اساکوں پہلے ݙسایا ویندا پئے کہ یار کہیں محفوظ مقام دے اتے چلے ونڄو، او نہ ہووے کوئی جانی یا مالی نقصان چا ٻہو۔ انہیں چیزاں اتے یقین کرو، غور کرݨ دی ضرورت ہوندی ہے، ولا نقصان نہیں تھیندے۔ ڳالھ کریندے پئے ہاسے کہ قسماں چا کریں ایݙو اوݙو، بندے پولیس دے ݙر کنے ہݨ اپݨے آپ کوں ایہو کریندے پن۔ میں ݙیہدا پیا ہمی کل تھانہ روجھان دے وچ ایس ایچ او ہن، بھائی اسحاق جان صاحب۔ اسحاق جان صاحب ہک ایفیشنٹ ایجوکیٹڈ پولیس آفیسر ہن۔ انہیں اتھاں روجھان دے وچ ظاہر ہے ایں چیز دے اتے کم کیتا ہوسی۔ میں سوشل میڈیا دے تے کوئی 2 مہینے پہلے دی ویڈیو ݙیہدا پیا ہم، عمرانی گینگ دے بندے ہن، او ویڈیو بݨا تے ایں چیز خواہش دا اظہار پئے کریندے ہن کہ اساں ہک ݙو بھرا پہلے وی سرنڈر کیتے، پولیس دے حوالے کیتے سے اپݨے آپ کوں، اساں قانون کوں فیس کرݨ کوں تیار ہوں، اے جرم دی دنیا اساں چھوڑݨ چاہندوں۔ انہیں مطلب ایں چیز دا اظہار پہلے کر چکے ہن، 2 مہینے پہلے۔ ولا اسحاق جان صاحب یا پنجاب پولیس ولا جیڑھے مقامی آفیسر تھی ڳئے، انہیں ظاہر ہے انگیج کیتا ہوسی انہیں لوگیں کوں۔ انہیں لوگیں نال انگیج تھی کریں، انہیں کوں مطلب ایں چیز دے اتے آمادہ کیتے نے کہ یار جرم دی دنیا کوں چھوڑ کریں تے آ ونڄو، قانون دے حوالے کرو اپݨے آپ کوں، جیڑھا کجھ قانون تہاکوں سزائیں ݙیسی او بھگتا ہے اپݨا۔ باقی برادرانہ کوئی معاملات ہوندن وچ جھیڑے جھڳڑے، انہیں دیاں ٹھاہیاں صلحاں تھی ونڄن۔ ضرور ایسے لوگیں کوں کجھ پولیس وی فیور کریندی ہوسی اور کرݨا وی چاہیدا ہے۔ ہک انسان جرم دی دنیا اچ چلیا ڳیا ہا، اگر اوندا دماغ ولا ٹھیک تھی ڳئے، او دنیا کوں چھوڑݨ چاہندے، تاں اوکوں موقع فراہم کرݨا چاہیدا ہے۔ نہ تے ادارے وی ہن پئے، تساں ہیوے پئے، ولا انہاں کوں جھپ گھنائے۔ اللہ تعالیٰ خیر فرمیسی۔ اوندے بعد ہݨ میں ڳالھ کریندا پیاں میں ڈیرہ غازی خان دے پھکیج آلی۔ انسٹاگرام ہک سوشل میڈیا پلیٹ فارم ہے، اوندے وچ میں ݙیہدا پیاں میں 28 جون، پچھلی 28 جون دی پوسٹ لڳی کھڑی، ڈیرہ غازی خان دا کوئی بندہ ہے، او لئی پیا، تصویر لڳی کھڑی ہے۔ اے تصویر ہے ٹریفک چوک دے اتے بانی ڈیرہ غازی خان دے مجسمے غازی خان میراݨی دی۔ ہݨ او لکھدے کہ ایندی تلوار، جتی اور پٹکی جیڑھی ہے او بھنڄ لہا گھدی ہے۔ ہݨ اے چوری ہئی، شرارت ہئی، میکوں نہیں پتہ اے کیا ہے۔ ولا ݙوجھی تصویر دے وچ اے تساں ݙیہدے پیو، اے انصاف دی علامت سمجھا ویندے، اے کچہری چوک۔ اوندے وچ جیڑھا ہے، عدالت دا ترازو، بک، ہتھوڑا، عینک، او جیڑھی ہے لائی ڳئی ہوں چوک دے وچ۔ اے ہک علامتی نشانات ہوندن، مطلب لائے ویندن۔ اتھوں جیڑھا ہے عدالتی ہتھوڑا تے عینک جیڑھی ہے جو انہیں چا گھدی ہے۔ ہݨ او انہیں دے کینجھے کم آندی ہے، کیوں چاتی ہے نے، یا عینک دے بغیر بھلی انصاف اندھا تھیوے، ݙیکھ نہ سڳے۔ ہݨ میں جیویں پہلے آ ڳیاں کہ اینکوں پتہ نہیں چوری آکھوں یا اینکوں شرارت آکھوں۔ بہرحال اے چیزاں جیڑھیاں ہن نا، انہاں کوں قابل فخر نہیں سے آکھ سڳدے۔ ہݨ جیڑھے بندے ڈیرہ غازی خان کوں وسائے، جئیں اوندی بنا رکھی ہے، جئیں اوندا آغاز کیتے، اگر ہوندا مجسمہ علامتی طور تے لڳا کھڑا ہا ساݙے شہر دے وچ، او سُݨہپ ہا ساݙے شہر دا۔ اوں بندے دا مجسمہ جیڑھے آدمی ہیں شہر کوں آباد کیتا ہا۔ اچھا، اوندے ہتھ دے وچ اگر ہک او سپہ سالار ہا، ہک جرنیل ہا، اوندے ہتھ دے وچ علامتی طور تے تلوار ݙتی ڳئی ہے، پڳڑی ٻدھی کھڑا ہا یا کھسا پاتی کھڑا ہا، او ہݨ تہاݙے کہیں کم دا ہے؟ اونکوں لہا کریں کیا کریسو؟ بہرحال، اے شرم آلی ڳالھ ہے، ایسے کم جیڑھے ہن ساکوں نہیں کرݨے چاہیدے۔ میں جیویں آ ڳیاں، ڈیرہ غازی خان دے وسدے لوگ میری ویڈیو ݙیکھن، کمنٹ ضرور ݙسیسن کہ اے سچ ہے یا ایویں سوشل میڈیا تے کوئی اعتبار کائنی کودا۔ اے جیڑھے برے مریندن نا، بھائی انہیں کوں اللہ پچھے۔ مہذب قوماں ہوون یا ترقی یافتہ جیڑھے وی معاشرے ہن جنہیں لوگیں ترقی کر گھدی ہے، انہیں لوگیں دے انداز و اطوار اس قسم دے کائنی ہوندے رہندے۔ اتھاں یقین کرو، اے ڳالھیں ݙسیاں ونڄن تاں او لوگ اساں کوں پتہ نہیں کیا سمجھیسن۔ میں جاپان دی ڳالھ پڑھدا پیا ہاں کہ اتھاں کوئی چیز پئی ہوئی سڑک دے اتے کہیں کوں مل ونڄے تو ایسی جگہ دے اتے رکھسن جیڑھی جگہ نمایاں ہووے، یعنی ہر کہیں کوں او چیز لاتھی اتھاں نظر آوے۔ او کوئی چیز ہے، کتنی قیمتی کیوں نہیں، چا تے گھر نہیں ونڄݨا پیا، لکا نہیں ݙیوݨی۔ اونکوں چا کریں واضح اور نمایاں جا دے اتے رکھݨے، تاکہ جیڑھے بندے دی ڈٹھی ہووے یا کوئی ڳلیندا ودا ہووے، او ہوں چیز کوں ݙیکھ سڳے اور ݙیکھ کریں اپݨی چیز کوں چا ونڄے۔ اے ہوندن مہذب معاشرے، اے ہوندن مہذب معاشرے دے اصول۔ اساکوں شاید مہذب تھیوݨ دے وچ دیر ہے، اس قسم دے اساں کم کریندوں، اس قسم دیاں شرارتاں کریندوں۔ اللہ اساکوں ہدایت ݙیوے۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، جتھ وسدے پیو۔ تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔